مان موالي به ٿو ڳالهايان. او موالي، ڇي ڇي ڇي، مون کي نفرت آهي موالين کان. نه نه، موالي نه چري، حوالي چيم، تو غلط ٻڌو، تون وڃي ٻڌين ٿي موالي، حوالي حوالي. ڇا؟ حوالي؟ ڇي ڇي ڇي، مون کي حوالين کان به نفرت آهي. نه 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 منهنجو مطلب آهي ته جلالي جلالي ماڻهو هوندو آهي نه طبيعت ۾ جلالي هوندو آهي جنات بنات به ڪڍندو آهي اهو جلالي. مون کي لڳي ٿو ته تون اهو ئي ساڳو ڪالهه وارو حوالي آهين. ها مان اهو ئي آهيان پر حوالي نه آهيان الله. حوالي نه آهين ته پوء ٻيو ڇا آهين؟ مان مڙئي نالي جو موالي آهيان اصلي موالي نه آهيان صفا ننڍڙو هيترو پتڪڙو موالي. مان مولائڻ آهيان. مولائڻ هين ته پوء ايترو پري ڇو ويٺي آهين؟ اچ نه، منهنجي دل جو دروازو کليو پيو آ. منهنجي دل وڏي ٿئي، ڪمري کان وڏي ٿئي، سمنڊ کان به وڏي ٿئي. الله! ڊوڙندي وت، ڊڪندي وت، تنهنجو ڪنهن نالو ئي نه وٺندو. بي شرم! توکي شرم نه ٿو اچي؟ پرائي نياڻين کي پيار جا پيغام ٿو ڏين؟ نه نه، پوء ڀلا مان اکيون ٻوٽي ٿو ڳالهايان. سياڻا چوندا آهن شرم اکين ۾ هوندو آ. هاڻي ته اکيون بند آهن، هاڻي ته صحيح آ نه. تون ڳالهائين ڪٿان پيو؟ وات مان پيو ڳالهايان، تون نڪ مان ڳالهائيندي آهين ڇا؟ منهنجو مطلب آ ته تون ڪهڙي ڳوٺ مان ٿو ڳالهائين؟ مشڪرن جي ڳوٺ مان. بند ڪر فون، نه ته پوء مان فون مان گهڙي ڪن ۾ اهڙو چڪ هڻنديسين سڄي عمر ياد ڪندين. هل صفا ڇتي آ ٻيو. بس لڳي ٿو ته اها ئي منهنجي زال ٿيندي. ڇو ته جوڙ ته جوڙن سان ملڻا آهن نه. نه ملنداسين جوڙ ٽٽل هوندو. بس شادي به انهي سان ئي ڪرڻي آ. هروڀرو به ان کي فون ڪرڻي آ، انهي سان ڳالهائڻو آ، ڪم کي اتي ئي ٺاهڻو آ. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.